نیشنل بینک آف پاکستان کے زیر اہتمام ایس پی او کے تعاون سے بلوچستان کے شہر تربت میں ایس پی او کے ہال میں کاروباری خواتین کو بینک کے لون کے حوالے سے آگاہی دینے کے لیے سیشن کا اہتمام کیا گیا، جس میں مختلف شعبوں میں بزنس کرنے والی خواتین نے حصہ لیا۔ نیشنل بینک کے شعبہ کریڈٹ پروسیسنگ کے ہیڈ طارق علی، بینک کے نائب صدر ریجنل ایگزیکٹو شہزاد جان، ریجنل منیجر ایگریکلچر علی مراد، برانچ منیجر نوید احمد اور ریلیشن شپ منیجر عبدالحمید، ایس پی او کیچ کے ریجنل منیجر مہراب بلوچ، ایکسس ٹو فائنانس اسپیشلسٹ سید یاسین شاہ، کلائمیٹ چینج اسپیشلسٹ ڈاکٹر نادل شاہ نے لیکچر دیتے ہوئے کہا کہ کاروباری خواتین کے لیے قرضوں تک رسائی بالکل آسان کر دی گئی۔ انہوں نے کہا کہ اسٹیٹ بینک آف پاکستان کے پروگرام بااختیار خواتین، خوشحال پاکستان، N B P women financing scheme سے فائدہ اٹھائیں اور اپنے نئے یا موجودہ کاروبار کو کامیابی کی طرف لے جائیں۔ بینک کے اس پروگرام کے تحت خواتین کو 25 تا 50 لاکھ روپے لون مل سکتا ہے۔ اس موقع پر ایس پی او کے سید یاسین شاہ اور نیشنل بینک کے طارق علی نے ہمارے نمائندے سے بات کرتے ہوئے کہا۔ اے خصوصی طور پر جنین آدمانی روچ ما منائینگا۔ مئے اے روچ ما گوشاں کہ بااختیار خواتین، خوشحال پاکستان، وومن انٹرپرینیورشپس۔ ہما جنین آدم کہ آ کاروبار توکا انٹرسٹڈ آں، وومن انٹرپرینیور آں، آنی واسطہ اے روچا ما مخصوص دارگا کہ آ نہ سرپدی نیستیں، مئے کرا گیشتر مردم ہستاں، آ نہ سرپدی نیستیں کہ ما چون بینک ءَ رواں، ایکسس ٹو فائنانس اویل کت کناں کہ آ نہ سرپدی بھی نہ کہ لون چون اویل کت کناں۔ نوں اگاں گونڈیں پیمانہ ءَ کہ کسے وتی کاروبارے کنگا، جیسے کہ یک جنین آدم لوٹگا کہ آئی سمجھا نئیتیں۔ مئے بلوچ جنین آدمانی مستریں کاروبار آنی بلوچی دوچ ایں۔ بلے بلوچی دوچیں، جیسے یک جوڑے 50,000 دوچاں، لکھ روپیہ دوچاں، بلے آ وتی کاروبار ءَ یک بزنس شیپے پیش نہ کنگا آں۔ نوں آ مئے کرا کایاں، ما آیانا باقاعدہ سمجھائیں کہ شما یک بزنس یک نامے بھی دیے، ٹھیک ہے نا؟ خصوصی طور پر جو اے پروگرام ءِ توسط ءَ ما اسٹیٹ بینک ءِ جو لینڈنگ پروگرام ہستیں، کریڈٹ گارنٹی اسکیم آئی ءَ را گوشاں، آ 5 سال ءِ واسطہ اے توکا میکسیمم اماؤنٹ 50 لاکھ روپے ملی، منیمم اماؤنٹ 25 لاکھ ملی، مارک اپ ریٹ 5% ایں۔ و باز انتہائی سکی شریں پروڈکٹ اے، اعلیٰ پروڈکٹ اے، بلے اے پروڈکٹ ءِ حوالہ ءَ کسا فائدہ چست کت نہ کتا، بلے ما گوشگاں ہمے پروگرام جو سیشن ایکسس ٹو فائنانس اور وومن انٹرپرینرشپ ڈے توکا ما مینشن کتا کہ شما لازماً بیائے مئے نیشنل بینک ءَ، و اے حوالہ ما انشاءاللہ شمارا فائنانسنگ کناں، شمارا باز گیشتر گائیڈ لائن دیاں، شمارا سرپدی کناں۔ مئے نیشنل بینک ءِ ڈفرنٹ پروڈکٹ آں، ایس ایم ای حوالہ دگہ پروڈکٹ آں، اگر گورنمنٹ ملازم ہیں، این بی پی ایڈوانس سیلری ہیں، روشن گھر فائنانس ہیں۔ انو جیسا کہ آسان ترین جو لون ہستیں، یکے کریڈٹ گارنٹی اسکیم ہے، آ مخصوص طور پر آ صرف اور صرف جنین آدمانی واسطہ ہیں۔ ایشی ءَ چہ علاوہ پرائم منسٹر یوتھ بزنس لون اور ایگریکلچر لون، اے دوئیں اساں تھرو ویب سائٹ ہرچ کجام مردم کہ ضروری نہیں کہ اے جو پرائم منسٹر لون اسکیم ہے، لازم بیتیں برانچ وزٹ بکنتے۔ ہاں، تھرو مئے پروگرام ءِ توسط اگر آنا مردمانا سرپدی ما داتا، نوں اگر کسے اویل کنگ لوٹی، تھرو موبائل، لیپ ٹاپ، لوگا نشتا، پورٹل اویلیبل ہیں، آئی لنک بھی ما شیئر کتا، مزید بھی شے لنک ما شیئر کنا۔ اشیں کہ جو پرائم منسٹر یوتھ بزنس لون ہے، آئی توکا سے ٹائر ہیں۔ ٹائر 1، ٹائر 1 اشیں کہ کم سے کم 5 لاکھ آ مارک اپ فری لون ہے، بلے آ اشیں بینک کے تھرو آئیے پیمنٹ نہ بوگا ہیں۔ آ ڈفرنٹ دگہ ادارے آنا دیگ بوتا گورنمنٹ آف پاکستان اسٹیٹ بینک ءِ طرف سے۔ بلے نوں ٹائر 2 توکا ما کایاں، ٹائر 2 توکا اشیں کہ 5 لاکھ چہ برز 15 لاکھ تک شخصی ضمانت بنیاد، پرسنل گارنٹی بنیاد آ لون دیگ دیں۔ اگر اماؤنٹ 25، سوری، 15 لاکھ چہ ایکسیڈ کنتے ہیں، تک 75 لاکھ تک اماؤنٹ تک دنتے۔ گڑا آ ٹائر 3 زمرہ کہتے ہیں۔ گڑا اودا ما سیکیورٹی لوٹیں ایز کولیٹرل، کجام سیکیورٹی ہمارا تھا؟ زیادہ تر مخصوص طور پر مورٹگیج، ظاہر ما پریفر کرنا کہ مورٹگیج اگینسٹ آئی اماؤنٹ 15 لاکھ گزری۔ اگر اماؤنٹ 15 لاکھ تک ہستیں، گڑا آ پرسنل گارنٹی بنیاد آئی بھی مارک اپ ریٹ 5% ہے۔ منی نام سید یاسین شاہ، من ایکسس ٹو فائنانس اسپیشلسٹ ہوں، ایس پی او ءِ تہا۔ ایس پی او ءِ تحت یک پروگرام، پروجیکٹ چلگا ہیں، یورپی یونین و پی پی ایف، I T C are funding کنگا ہیں، آئی نام گراسپ ہے۔ گراسپ پروجیکٹ ءِ تحت ہما گرانٹی ہستاں کہ ہما گرانٹیانا گرانٹس دیاں، ہما گرانٹی کہ ہمے ایس ایم ای باں، آیانا ہما گرانٹس دیاں۔ گرانٹس ءِ دئیگا و پد آ وتی یک بزنس ءَ، وتی یک کاروبار اسٹیبلش کناں، چلائیننت۔ شیشی علاوہ مروچیں کہ ہمے پروگرام ءِ سیلیبریشن آف ویمن انٹرپرینیورز ڈے انت کہ اما شہ ایکسس ٹو فائنانس نیمگا گو نیشنل بینک ءِ ہواری ءَ اما مرچی وتی پروگرام ءَ ترتیب داتا۔ اے پروگرام ءِ تہا امے ویمن ایس ایم ایز، امے زالبولیں ایس ایم ایز کہ آیانا ایزیلی ایکسس نے، آیانا معلومات نے کہ آ فائنانسنگ ءِ بارہ ءَ، لون ءِ بارہ ءَ، اسکیمانی بارہ ءَ، پروجیکٹ ءِ بارہ ءَ چیزے بزاناں۔ تو اما یک اویئرنس سیشن مرچی کنڈکٹ کرتا۔ نیشنل بینک ءِ امے ریپریزنٹیٹیو آتگاں، طارق صاحب بوتا، علی مراد صاحب بوتا، شہزاد جان صاحب بوتا کہ وائس پریزیڈنٹ ءِ نیشنل بینک گوادر ریجن ءِ۔ آئی امے ایس ایم ایز آنا مرچی اویئرنس داتا کہ آ فائنانسنگ چوڑ کرتا کناں، آ Prime Minister Youth and Agriculture Business Loan چی وڑ اویل بوت کرت کناں، اور ایس پی او آیانا رہنمائی کرتگاں کہ شمارا کجام ڈاکومنٹ ضرورت ہیں، کجام ڈاکومنٹس شما دئیت اور کجام پروجیکٹ، کجام اسکیم ءِ تحت شمارا فائنانسنگ کنگ بی۔ پروگرام میں شرکت کرنے والی خواتین نے آگاہی سیشن کو انتہائی مثبت اور دائرہ مند قرار دیتے ہوئے ہمارے نمائندے کو بتایا۔ پروگرام سک باز شر ءَ، خاص کر این بی بی اور ایس پی او کوآرڈینیشن ءِ حوالہ ءَ مارا داتے، خاص کر زالبولانی واسطہ سکی شریں اپرچونیٹی کہ اویل بکناں، وتی یک بزنس انسٹال بکناں۔ اور سک شر سرپدی دیگ بو اے بابت ءَ، جیسا کہ انو ما بلوچی زالبول ءَ ہچ اویئرنس نہ بوتہ اے بابت ءَ، چونکہ اے پروگرام جو اسٹارٹ بوتہ 2017 ءَ، بلے انگت تک کس اے بابت ءَ سرپد نہ بوتہ۔ انو 2024 ءَ نو ما سرپداں کہ اے وڑیں چیزے ہستیں کہ زالبول آئی ءَ اویل بکناں اور وتی یک شریں بزنس انسٹال بکناں۔ گڑا ما میسج دئیں بازیں وتی بلوچ خواتین ءَ، زالبولاناں کہ آ اے چیزے، بیاں اے چیزے توکا اور زیادہ سے زیادہ اویل بکناں اے چیزا، وتی یک شریں بزنس انسٹال بکناں۔ بازیں بزنس ہستاں، جیسے کہ نیستاں، مئے وتی معاشرہ توکا، سوسائٹی توکا ہما چیزا دیما ببراں، جیسے کہ بزنسیں، مئے بلوچی کلچر ءِ حوالہ ہاں، مئے بلوچی گودیں بوٹیکے پچ کت کناں یا دگہ بزنس انسٹال کت کناں۔ بازیں ایریاز ہستاں کہ آیاں کور کت کناں زالبول، اور بغیر زالبولا ہرچ وڑیں معاشرہ بہ بی، آ ڈیولپ بوت کت نہ کن۔ زالبول ءِ انڈیپینڈنٹ بوگ سک باز لازمی ہے کہ انڈیپینڈنٹ بہ بی۔ انڈیپینڈنس ءِ واسطہ آئی ءَ لازمی ہے کہ آ فائنانس کنگ بہ بیت۔ وھدے کہ آ فائنانس بی تب جا کے انڈیپینڈنٹ بی چیزے کت کنت۔ سکیں باز شریں چیزے کہ جنیناں فائنانس کنگ بوگا ایں، اے حوالہ ءَ تاکہ انڈیپینڈنٹ بہ باں۔ مرچی ما اتکگاں، مئے اے مراگش نیشنل بینک ءِ حوالہ چہ بوتا کہ مارا بزاں جنی آدماناں کوہیں حساب ءَ لون رسی او پیسرا بزاں اے وڑیں سسٹم نہ بوتا۔ انونیں دورا بزاں اے کہ نوں اتکا کہ جنی آدم بیاہاں بینک ءَ لون ءِ حوالہ یا کہ گودے بارا بزنس کناں یا دگہ کاروباری ءِ حوالہ ءَ یا کہ دگہ مطلب دگہ گھریلو ءِ مسئلہ ہر کسی توکا ہستاں بزنس کناں، ایشی ءَ چہ ما باز فائدہ چست کت کناں۔ مرچی اے پروگرام ءِ حوالہ ءَ مارا بزاں سک باز فائدہ رسیتا کہ بزاں ما اے کارا وت بھی کت کناں و ما وتی دیما بزاں دگہ فرینڈ ہستاں، آہاں بھی آگاہ کت کناں کہ بیائے نیشنل بینک ءَ، اگاں یکے ءَ را بزاں مجبوری ہستے و بینک ءَ لون زرت کن، وتی کمیاں، گھریلو کمیاں پورا کت کن۔ کہا گیا کہ طوفانی مہنگائی کے دور میں خواتین کا بزنس کی طرف آنا ناگزیر ہو چکا ہے۔